بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 4 شعبان المعظم، 15 فروری تاریخ، 4 ہی پھڳݨ دی تاریخ، ݙینہوار ہے جمعرات دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ ہک پروقار تقریب وچ شرکت کیتی سے۔ سفر تاں ٻہوں سارا کرݨا پئے ڳئے۔ تقریب اتنی شاندار ہئی کہ میں اوندی ویڈیو اور تصویراں او تہاکوں ویڈیو دے آخر دے وچ ݙکھلیساں، اوکوں ضرور ݙکھائے۔ کیونکہ اڄ دے ایں پرفتن دور دے وچ جتھاں لوگ ٹک ٹاک سٹار بݨݨ چاہندن، جتھاں لوگ کامیاب یوٹیوبر بݨݨ پئے چاہندن، سوشل میڈیا دے اتے کیا کیا کر کرہیں مشہور تھیوݨ پئے چاہندن، اتھائیں ایسے وی لوگ موجود ہن ساݙے معاشرے وچ جیڑھے اپݨے ٻالیں کوں، اپݨی نوجوان نسل کوں دین والے پاسے جیڑھا ہے بھیڄیندے پن۔ ساݙے ایں دوست دے ٻال نے حفظ قرآن مکمل کیتے، ماشاءاللہ۔ اور اوندی دستار بندی ہئی، اوں دوست نے ساکوں دعوت ݙتی، اساں ڳئے، اوں تقریب دے وچ شامل تھیوں اور ٻہوں خوشی تھئی ہے۔ اوندی ویڈیو تہاکوں ویڈیو دے آخر دے وچ ݙکھلیساں۔ اڄ دی ویڈیو دے وچ ساݙا موضوع ہوسی گناہ جاریہ۔ ہݨ تساں اڄ تک سݨدے آئے ہوسو کہ صدقہ جاریہ، صدقہ جاریہ، اوندا ثواب ہوندے، او کیا کیا ہوندن صدقہ جاریہ دے وچ، او تساں بہتر ڄاݨدے ہوسو۔ لیکن کݙاہیں غور کیتے ہوئے کہ گناہ جاریہ کس قسم دے ہوندن اور ایندی وعید کیا ہے قرآن پاک دے مطابق اور حدیث پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے متعلق؟ اڄ ہیندے اتے تھوڑا جہاں ڈسکشن کریسوں۔ میں تہاکوں پہلے کلام پاک قرآن مجید دے وچ ایندا ذکر ہے جیڑھا، اوں کنے آگاہ کریساں۔ اللہ تبارک و تعالیٰ نے سورہ العنکبوت دی آیت نمبر 13 دے وچ فرمایا، اور ان سے باز پرس ہوگی اس جھوٹ کی جو وہ گھڑتے رہے۔ انہیں کنے پچھ گچھ کیتی ویسی اوں کوڑ دی جیڑھا او گھڑ کریں دنیا دے اڳوں پیش کریندے رہ ڳن۔ ٹھیک ہو ڳیا۔ ہݨ میں تہاکوں بخاری شریف اور مسلم شریف، جنہیں دا شمار احادیث دی مستند کتاباں، جنہیں کوں صحاح ستہ آکھیا ویندے، انہیں دے وچ انہیں دا شمار تھیندے، اوندی ہک حدیث پاک تہاکوں ݙسینداں۔ راوی ہن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جئیں کہیں شخص دا خون ناحق کیتا، اوندا ہک حصہ، ہوں خون ناحق دی جیڑھی سزا دا ہک حصہ آدم کے بیٹے قابیل پر ہوگا، کیونکہ وہ پہلا شخص ہے جس نے انسان کو قتل کرنے کا طریقہ ایجاد کیا۔ ہݨ میں تہاکوں ݙسے، بخاری شریف اور مسلم شریف احادیث دے ݙو مستند کتابیں دے وچ موجود حدیث تہاکوں ݙسیندا پیاں۔ اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایندے راوی ہن۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندے پن کہ جیلے وی کوئی کہیں شخص دا ناحق خون وہیسی، اوندی جیڑھی سزا ہے، اوندا ہک حصہ آدم دے بیٹے کوں ملسی، جئیں قتل کرݨ دا طریقہ ایجاد کر کے دنیا دے اڳوں ݙسیا کہ بندے کوں مریندا ہی رہیندے۔ اچھا، اڳوں تے ٹرݨ کنوں پہلے میں تہاکوں ہک کم دی ڳالھ ݙسی ونڄاں۔ تساں ہݨ سݨی ودو کہ دنیا دے وچ پہلا قتل حضرت آدم علیہ السلام دے ݙو بیٹیں کیتا ہا۔ انہیں دے ناں ہن ہابیل اور قابیل۔ ٻہوں سارے بندیاں کوں یاد نہیں رہندا کہ قاتل کیڑھا بندہ ہا۔ کاف دو نقط کنے قتل بݨدے، اور ہوں کاف دو نقط کنے جیڑھا قابیل لکھیا ویندے، اوہو قتل ہے۔ تساں مائنڈ رکھݨے، قتل کنوں قابیل۔ تہاکوں امید ہے ساری زندگی نہ بھلسی۔ حضرت آدم علیہ السلام دا او بیٹا کیڑھا ہا جئیں پہلا قتل کیتا ہا۔ اوندے بعد مسلم شریف دی ہک ٻی حدیث ہے۔ حضرت سیدنا ابن جریر رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندن، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے، جس نے کسی برے کام کو ایجاد کیا، اس کا بوجھ ایجاد کرنے والے کے سر پر ہوگا۔ سمجھ ڳئے وے ڳالھ کوں؟ میں ایندی تفصیل وچ وینداں، تہاکوں سمجھا ݙینداں، تہاکوں سمجھ آ ویسی۔ استغفر اللہ، استغفر اللہ، کتھیں اساں ایہو جہاں کوئی کم تاں کینسے کھڑے کریندے، او تہاکوں ݙسینداں۔ یعنی کہ جیڑھا کہیں برائی دا، کہیں برے کم دا موجد ہے، اور ہوں برے کم کوں تھیا ہویا ݙیکھ کرائیں، میں کیتے، تساں کیتے، کہیں ٻئے کیتے دنیا دے اتے، اوندی جیڑھے ویلے سزا ملسی، اوندے وچوں ہک حصہ اوں بندے دا وی ہوسی جئیں پہلے پہلے اے کم کیتا ہا اور ہوں کوں ݙیکھ کرائیں باقی لوگیں شروع کیتا ہا۔ سمجھ آ ڳئی؟ مائنڈ کلیئر تھی ڳیا نا؟ ہݨ او ڳالھ تھی ڳئی کلیئر۔ ہوں دے بعد آ ونڄوں، ٻئے سارے شعبے چھوڑ ݙیو، اساں اپݨے ہی یوٹیوب، سوشل میڈیا دے اتے کھڑ تھیوں۔ میں ہیندے حوالے چا ݙینداں، تساں آپ ولا ایندا اندازہ لا گھنے کہ کتھائیں اساں ایں مصیبت اچ نسے پھسے کھڑے۔ ڳالھ اے ہے یوٹیوب چینلز دے اتے جیڑھے لوگ سکسیسفل تھیوݨ چاہندن، انہیں دے مائنڈ دے وچ اے آ ڳئے کہ تساں پوزا ݙیسو، پنگا ݙیسو، جتنی وݙا کوڑ مریسو، جتنی وݙا ابہام پھیلیسو، کوڑی ڳالھ کریسو، اتنی زیادہ تساں وائرل تھیسو۔ اور جیڑھے ویلے ہیں ٹرینڈ کوں کامیاب تھیندا ہویا ممتاز طارق ݙٹھے، ایں اپنا گھدے۔ میکوں بذات خود کئی یوٹیوبر ایسے ملدن جیڑھے ڳالھ کیتی پئے ہوندن اپݨی ویڈیو دے وچ، میکوں پتہ ہوندے واضح کہ اے خوبی یا اے خامی یا اے ڳالھ انہیں بندیاں دے وچ کائے نہیں۔ جیڑھے ویلے نجی محفل وچ ٻہہ کریں ملدوں، انہیں کنے پچھدوں، او پتہ ہے کیا آہدن؟ او آہدن، یار، انہیں چیزیں دے بغیر کم نہیں چلدا، اے کرݨا پوندے، اے کوڑ مارݨے پوندن۔ اچھا، میں جیڑھے ویلے ایہو جی ڈھکوسلے والی کوئی ویڈیو بݨا تے لیندا نا، اوندے اتے ولا جیلے شام کوں ݙیہداں، ہل، میݙی ویڈیو چلدی ہے، 40 ویوز، 50 ویوز ہوندے ہن۔ یار، ایں ویڈیو دے اتے تاں 200 ویوز آئے پن یا 2000 ویوز آئے پن۔ میں اوندا عادی تھی وینداں، او کم میں کرݨ پئے وینداں، کیونکہ میکوں مفاد ہوں کم دے وچ ݙسدے۔ یا ݙوجھا فورم ہے ٹک ٹاک the, اوندے اتے ݙیکھ گھنو، پوزا بازی، دھمکی، تڑی، جھوٹ پھیلاوݨ اور اے ٹک ٹاک دے اتے وائرل تھیوݨ دا ٹرک سمجھا ویندا ہے۔ حالانکہ اے ٹرک نہیں، اے بے غیرتی ہے۔ ٻہوں ساریاں ویڈیوز تساں ݙٹھیاں ہوسن، کہیں جنازے the video clip چا چیندن، لکھ ݙیندن کہ مشہور اداکار اکرم نظامی مر ڳئے، اوندا جنازہ ہے۔ اینکوں تساں کامیاب تھیوݨ دا ٹرک آکھسو؟ جیڑھے ویلے ہک کچے ذہن دے ٻال نے ݙٹھے کہ نظامی دے مرݨ دی فلانے بندے ویڈیو بݨائی ہے، اوندی ویڈیو یار بڑی وائرل تھی ڳئی ہے، اوندے ذہن دے وچ خیال ہوسی، اوہی کہیں معروف شخصیت کوں مار کریں ویڈیو بݨا چھوڑیسی، کامیاب تھیوݨ دی کوشش کریسی۔ ایندا موجد کون ہا؟ او پہلا بندہ جئیں او ویڈیو بݨائی ہے اس قسم دی، اور اوندے ذریعے ݙوجھے بندے دے ذہن وچ اے آئے کہ یار، اے تاں کامیابی the formula ہے، اینکوں پکڑ گھنݨا چاہیدا ہے۔ تساں اونکوں سکھلایا ہک کوڑ مارݨ، مار کے سکھا ݙتے وے، اونکوں رستہ ݙکھا ݙتے وے۔ پچھے او سارا ݙینہہ کوڑ مارے ودا، اوں سارے ݙینہہ دے کوڑیں دا جیڑھی سزا ہوسی، اوندا حصہ تہاݙے کھاتے دے وچ اوسی پیا۔ ٻیا خواتین ہن یوٹیوب چینلیں دے اتے، مختصر کپڑے پا کے آؤ، جسم دے ایسے ایسے اینگلز نال اپݨا جسم ݙکھاؤ یا ایسے ایسے پارٹس نمایاں کر کے ݙکھاؤ، پچھے جیڑھا ویوز آندے ݙیکھو، سبسکرائبر آندے ݙیکھو۔ ہیں چیز کوں ݙیکھ کریں، جیڑھے ویلے کوئی ٻی لڑکی جیڑھی شودی ناکام ہے، جیڑھی شودی مغز مریندی ودی ہے، کامیاب نہیں پئی تھیندی، اوندے ذہن وچ فوراً اے ڳالھ آندی ہے کہ یار، ایں طریقے نال جیڑھا ہے اڳوں تے ودھیا ونڄ سڳدا ہے، اور او اوں طریقے کوں اپنا گھندی ہے۔ جئیں ایں طریقے کوں ایجاد کیتے، جئیں اے راہ ݙکھلائی ہے انہیں ٻالیں کوں، انہیں لڑکیاں کوں، انہیں عورتیں کوں، انہیں کوں ہی حصہ انہاں دے سزا دا ملدا رہ ویسی۔ او خوش نہ تھیون کہ اساں جیڑھا کم کیتا ہا، ہوندی ساکوں سزا ملسی، ہݨ فلانا کریندا پئے، او ٻا کریندا پئے، او ٻا کریندا پئے، اوندے اچ میݙا کیا ذمہ؟ تساں رستہ ݙکھلایا اونکوں۔ تساں گناہ جاریہ کیتے۔ تساں ہک برائی دا، برے کم کوں کرݨ دا طریقہ ایجاد کیتے، تساں اوندے موجد ہو۔ اگر آدم علیہ السلام دے بیٹے کوں دنیا دے اتے پہلا قتل کرݨ، اوندا طریقہ ݙسݨ دے اتے اونکوں سزا ݙتی ونڄ سڳدی ہے، تاں اساں کیڑھی کھیت دی مولی ہوں؟ او ڳالھ کرݨ دا، او حدیث پاک ݙسݨ دا مقصد صرف اے ہا کہ تہاکوں ہک میرٹ ݙسا ݙتا ونڄے کہ میرٹ اے ہے وے، ایں تھیسے وے۔ پچھے تہاݙی مرضی، تساں اپݨی ویڈیوز وچ کوڑ مارو، تساں اپݨی ویڈیوز وچ فحاشی ݙکھاؤ، تساں جو کجھ کرو کر سڳدو، لیکن دنیا چھوڑ کے ہک ݙیہاڑے ونڄݨے وے۔ اور او طریقہ جے تک رائج رہ ویسی، اوندا حصہ تہاکوں ملدا رہ ویسی۔ ٻی ہک ڳالھ تے اے، میں جیڑھی اے ویڈیو بݨیندا کھڑاں، تساں ایکوں ݙیہدے پیو۔ اگر ایندے وچ میں کوئی ایسی ڳالھ کر ڳیاں، کہیں انسان دا ݙکھے دل، کہیں انسان دا تھئے نقصان، ولا میں پیا مر، میں مر ڳیاں، مر تاں ونڄݨے، مردے نا بندہ۔ میݙے مر ونڄݨ دے 20 سال بعد ہی توڑے او ویڈیو کوں کہیں بندے دی نظر پوندی ہے، او بندہ اوں ویڈیو کوں ݙیہدے، او ݙیہدے، اوندا دل ݙکھدے، میݙو ٹھک تھی ویسی اوندی جزا سزا۔ میں اپݨے تئیں کوشش کیتی ہے تہاکوں ݙساوݨ دی کہ گناہ جاریہ کیا ہے، کہ کیڑھے کیڑھے انداز دے وچ ساݙی ڳچی پئے سڳدے۔ ایں کنوں بچݨ تہاݙا کم ہے۔ میں ہݨ ویڈیو دا اختتام کریندا پیاں، لیکن اوں کنوں پہلے ریکویسٹ کریندا پیاں کہ اے ویڈیو کلپ جیڑھا میں دستار بندی حافظ صاحب دی دا بݨائے، اینکوں ضرور ݙیکھسو۔ اوندے بعد ویڈیو کوں چھڑیسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص جسد کوں چا بݨئی پیدا، تاں چا گھن شام توں پہلے۔ ساکوں حق تے سچ دی پہچان ݙتی۔ رب پاک زبان دی چونبڑی کوں نہ چولݨ ݙیوے، کیا بݨسی منہ بند تیݙے کوں بند کر تے نہ کھولݨ ݙیوے، کیا بݨسی۔ جو امتی پاک او حضور دا ہئیں، توں ہوں محبوب دے نعرے لا، توقیر تیکوں رب پاک خدا نہ ٻولݨ ݙیوے، کیا بݨسی۔ اٹھی کھلدی بخت جڳے میکوں، تیݙیاں مکے پاک وچ بھا لڳ ہئی سک جیندی سݙوے میکوں۔ ٹر پئی آں رحمت وس پئی اے، ہک نظر دے نال وسے میکوں۔ ساری کوشش اے ہے تے وݙی جدوجہد حاجی محمد صادق خان دی اپݨی ہے جو انہیں کوں بڑے دل نال پڑھائے نے، محنت نال پڑھائے نے تے ہک قبضے نال پڑھائے نے۔ بالکل، بالکل۔ اوندا نتیجہ ہے سئیں اڄ کامیاب ہن۔ ایسے مبارکباد ہووے تہاکوں۔ اللہ تہاکوں ہک سعادت ݙتی ہے، تہاݙا ٻال حافظ قرآن بݨ ڳئے۔ اے استادیں دی مہربانی۔ جی ہاں، بالکل سئیں، سارے دی رل مل تے۔